مهل ٿيندو. جلدي شاهد ۽ وڪيل موڪليو ته ڪنوار ۽ گهوٽ جو نڪاح پڙهائي جان ڇڏايون. ڪنوار جو نڪاح ڪنهن سان ٿو پڙهائين ڪلو؟ گهوٽ کي ته کدڙا کڻي ويا. ڇا؟ گهوٽ کي کدڙا کڻي ويا؟ سيٺ صاحب اهو فيشل بيشل ڪرائڻ لا کڻي ويا هوندس، توهان ڀليا هوندو. نه نه، هاڻي هاڻي موالي مون سان گڏ هو، هيڏي توهان جي گهر ڪپڙا پيو مٽائڻ اچي، رستي تي رڪشي ۾ کدڙا مليا، هٿيار هٿ ۾ پستول هيڏو سارو ڪڍيائون ۽ ٺڪا ٺڪا ڊز ڊز فائرنگ به ڪيون بابا وڏو ظلم لڳو پيو ۽ موالي کي کنڀي کڻي ويا. مون ته گهڻو ئي موالي کي بچائڻ جي ڪوشش ڪئي ۽ مان رڪشي ۾ به چنبڙي پيس پر کدڙن ڇا ڪيو ٺڪا جا ٻوٿاريون لتون هنيون مان هيٺ ڪري پيس. يار پوء هاڻي منهنجي نياڻيء جو ڇا ٿيندو؟ پر سائين توهان ۾ ته رواج آهي ته ڇوڪري جي مٿان دلو پاڻي جو هاري ان کي ونواهه مان اٿاري ڇڏيندا آهيو. اڪثر ائين ٿيندو آهي. پاڻي وجهي ڇو اٿاريانس؟ مڻ مٽيء جو ٻوٿ ۾ ٿو هڻانس. نڀاڳي ڪنهن جا جي. خبردار ڪلو! نياڻيون نڀاڳيون ناهن ٿينديون. باولي نڀاڳي ناهي. اهو ته اسان جي ذهن جو فتور آ. ٻڌي ڇڏيو! باولي منهنجي به ڌيء آ ۽ مان ان کي ونواهه مان ڪڏهن ڪونه اٿاريندس. باقي رهيو مسئلو مواليء جو ته مشڪرن جي ڳوٺ جي پوليس ۽ منهنجا ماڻهو ان کي ڳولي رهيا آهن. واهه چاچا شير واهه! اڄ ته تو منهنجي دل جيتي ڇڏي. تو ته مون کي صفا لوڏي ڇڏيو، لوڏي ڇڏيو. يار مون کي ته اهو سمجهه ۾ نه ٿو اچي ته تون گهڻو لڏين ڇو ٿو؟ اڙي لڏ نه، نه ته مان ٻوڙيندومانء، ٻوڙيندومانء. اڙي ٿا وڃن، ڪڙاء، ڪڙاء، پيرو، پيرو. صاحب، سمجهي ڇو نه ٿو، پيرن جا نشان آهن، پيرن جا. پر مون کي ته پيرن جا نشان نظر ئي ڪونه ٿا اچن. سوتري صاحب، توهان کي جمن نظر اچي ٿو؟ جمن؟ مان سمجهيو اسان ته عيدن گڏ آ. پوء پيرن جا نشان ڪيئن نظر ايندو؟ صاحب، مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته کدڙا موالي کي کڻي ڇو ويا؟ ڀلا ڳالهه ٻڌ، تنهنجو سمجهڻ ضروري آ ڇا؟ ڌاڙيل ان کي کڻندا آهن جنهن وٽ مال هوندو آ. موالي وٽ مال هو، ان ڪري موالي کي ڌاڙيل کڻي آ. هي پير ته ٻن ماڻهن جا نه، موالي جا ته پير ئي ناهن. لڳي ٿو ته اسان غلط رستي تان پيا ٿا هلون. او سپاهي سومر، ڌاڙيل به ته ٻه هئا نه؟ اڇا اڇا، هاڻي ڳالهه سمجهه ۾ آئي. مطلب ٻه ڌاڙيل هيا ۽ ٻه کدڙا هيا. ماڻهو چار ۽ پيرا ٻن ماڻهن جا. حد ٿي وئي، لکن ڪروڙن جا ڪيس ٿا حل ڪيون ۽ سڀ چون ٿا معمولي ڪيس آ، معمولي ڪيس آ. پنجون موالي به ته هو نه، ان جو ته پير به ڪونهي. ها، موالي بوٽ گهر وساري ويو هوندو، ان ڪري موالي جي پيرن جا نشان ڪونهن ڪي. صاحب، جيڪي کدڙا آهن نه، اهي ئي ڌاڙيل آهن. ماڻهو ٻه آهن. پوء موالي جي پيرن جا نشان ڪٿي آهن؟ مون دماغ تي گهڻو زور ڏنو آ. مون کي ياد اچي ويو ته موالي کي بوٽ پاتل هو، ڇو جو موالي اوڏي مهل گهوٽ ٿيڻ وارو هو. صاحب، کدڙا جيڪي آهن نه، موالي کي پٺن تي کڻي آيا اٿئي، پٺن تي. اڇا، پوء پٺن تي ڪيئن کڻي آيا؟ اهي کدڙا جيڪي اٿئي نه، اهي پٺن تي کڻندا آهن، اها مون کي خبر آ. جمن، توکي ڀلا ڪيئن خبر پئي؟ تون ڀلا کدڙن جو بورچي هين يا؟ او صاحب، اهي کدڙا جواني ۾ مون کي به پٺن تي کڻي آيا، مون کي ياد آ. ڇڏ انهن ڳالهين کي، خيال سان هلجو، انڌا نه ٿي هلو، ٿاٻڙجي نه پئو، هلو. سيٺ صاحب، مان ڏاڍو پريشان آ، مان ڇا ڪيان؟ منهنجي ڌيء ڪنوار لڳي ويٺي آ. انهي مسئلي جو ڪو حل ڪڍو. ٿوٻاٽا، هڪدم پٽ کي پيدا ڪر مان چوانء ٿو. ڪالو، مان ڪا چوزن پيدا ڪرڻ واري مشين ٿورو ئي آهيان جو جهٽ پٽ ۾ پٽ پيدا ڪيان. تو به موالي جهڙو پٽ پيدا ڪرڻ هن مهل ڏاڍو ڏکيو آ. اڙي هيڏي، جي تون پنهنجي پٽ کي سنڀالي نٿو سگهين ته پوء ان کي ڄڻيو ڇو اٿئي؟ مون ٿورو ئي ڄڻيو آ بابا، پنهنجي ماء ڄڻيو هوس. اڙي پوء پيدا ڪر نه پنهنجي پٽ کي. سيٺياڻي شادي ڪري ته پٽ پيدا ڪيان نه. خاموش! ڇو ٿا وڙهو پاڻ ۾؟ پوليس ۽ منهنجا ماڻهو کدڙن کي ڳولي رهيا آهن. سيٺ، مان پنهنجي ڌيء کدڙن سان ڪونه پرڻائيندس. يڪدم مون کي موالي کپي. او چاچا، کدڙا ملي پوندا ته موالي ملي پوندو. لنگڙي انب جا سڪل وڻ لڏ نه وزني ئي چاچا. ڀلا جي موالي نٿو ملي ته مان ٻيو موالي وٺي اچان. اڙي لالو اسان جي ڳوٺ ۾ موالي آهن ڪٿي؟ آهن اسان جي ڳوٺ ۾ موالي آهن هيترا هيترا ننڍا ننڍڙا اهو ڍولو ڀولو ۽ گولو. اهي ته هيترا هيترا آهن کٽل کاتي وانگر. پوء مان ائين ڪندس بابا هڪڙي جڳهه تي مان ٻه پونا کڻي ايندس ها نه پوء موالي جيترا ٿي ويندا. اڙي ادا لالو هڪڙي ڇوڪري ۽ ٻه مڙس اهو ڪيئن ڪندي؟ اڙي بابا ماين جا ٽي ٽي نڪاح به ٿين ٿا توکي ڪهڙي خبر؟ ڪيئن ٽي نڪاح ٿيندا؟ نڪاح ته هڪڙو ٿيندو آهي تو ته مون کي لوڏي ڇڏيو. ٽونيا تون منهنجي ڳالهه کي سمجهه. مثال جو طور تي مائي شادي ٿي ڪري ٽونيء سان. هاڻي ٽوني گذاري ٿو وڃي. اڙي پري مر اسان کي اڳ ئي پنهنجا ٽينشن لڳا پيا آهن. ان کان به لازمن ٻيو مڙس ڪندي ۽ ٻيو مڙس وڃي ڪئين ڪلو وري ڪلو خان به گذاري ويو. سنڀال سنڀال مان اهو وزن سنڀالي ڪونه سگهندس. ڪلو گذاري ويو ته وري ان کان پوء ٽيون نڪاح ڪيائين. ٽيون نڪاح ٿي ويا نه. اهو مري ويو. ها نه اهو جيئرو آهي. انهيء ڪتيء به ساهه ڪونه جهليا. اهي منهن ئي پڌرا جيڪي پٽ ڄڻن. ڇا ٿي چئين سيٺياڻي؟ ڪنهن سان ٿي ڳالهائين؟ ويٽن سان. هاڻي مانيء جو ٽڪر کارائي ته وڃون گهر. اهڙن نڀاڳن جي شادي ٿيندي ئي ڪونه. نڀاڳي هوندينء تون. وائت وات مان سولي ڪڍ. ڀتن سان نه ڳالهائيندينء ته ٻيو ڪنهن سان ڳالهائيندينء؟ سياڻين سچ چيو آهي، اسي مت کسي. پوء ڪاٿي آ موالي؟ ها؟ اها پاولي مواليء جو سر کڻندي کڻندي. ها ها سر ته کڻندم پر موالي جو نه تنهنجو. ڇوڪري ته ڏس جليس پنهنجيء کي چتي ٿي پئي آ. مواليء کي ڀلا مان لڪايو آ ڇا؟ پلاند ۾ کدڙا کنيون هليا ويس. متندو هوندو تاڙيون وڄائيندو ٺمڪا هڻندو. مان چوين ٿي نڪري وڃ اسان جي گهر مان. ڀت کائي پوء ويندس، ائين مان به ڪونه ويندس. ها ڀلي ڪجهه به ٿي پئي، سج اوڀر کان اڀري جا اولهه کان، تنهنجي شادي به ضرور ڪرائيندس. جي موالي نه لڌو ته وڃي پوي کڏ ۾، مان تنهنجي گاگن سان شادي ڪرائيندس. ماسي سيٺياڻي، تون ئي کڻي ڀلا ماٺ ڪر. ڏسين نٿي ته اسان اڳي ئي پريشان لڳا پيا آهيون. وري تو به ڇتو ڪري ڇڏيو آ. تون هتي ويهه هتي ويهه مان تنهنجي لاء ماني کڻي ٿي اچان. ويهه ويهه. آمڙ تون ڪجهه ڪر باقي ٻين جو ته آسرو ڪونهي ڪو. ها. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. سيٺ صاحب ڏيو خبر موالي ملي ويو. اهو ته تون ٻڌاء نه پهرين سان تون ويهين يا مان. معاف ڪجو سيٺ صاحب مان توهان جو ڊالا ڳالهايو. فڪري صاحب منهنجو پٽ موالي هٿ آيو ڪي نه ڪونه. موالي ڪونه مليو ۽ ان جي پيرن جا نشان به ڪونه مليا آهن سمجهي نه. اڙي مون کي ٻيو ڪجهه نه موالي کپي موالي. چاچا سيٺ اها به شادي ڪونه ٿي. گهڻو ئي گهوٽ جو انتظار ڪيوسين. گهوٽ ته اسان کي هروڀرو لڏائي ڇڏيو. اها شادي نه ٿي ته سيٺ صاحب اسان ڪنهن کي منهن ڏکائڻ جي قابل ڪونه رهنداسين. شادي ٿيندي ضرور ٿيندي. سيٺ صاحب هاڻي موالي ڪونه ملندو ۽ سيٺ صاحب جيڪڏهن ملي به ويو نه ته شادي جي لائق ڪونه رهندو. موالي جيڪي ميلي ۾ کدڙن سان حرڪت ڪئي آهي نه، کدڙن ان جو پلاند ورتو اٿس. ڪيئن لالو؟ ها ٽوني صحيح ٿو چوين سيٺ صاحب موالي اونڌو ٽنگيل هوندو ۽ کدڙا هيٺ ڍولڪي کي ڌڪ هڻي خوشيون ڪندا هوندا. لالو پنهنجا ڪن کولي منهنجي ڳالهه ٻڌي ڇڏيو. پاوليء جي شادي اڄ ٿيندي ۽ ضرور ٿيندي. چاچا سيٺ موالي ته آهي ئي ڪونه، پوء پاولي جي شادي ڪنهن سان ٿيندي؟ توسان ٿيندي پاوليء جي شادي. الله! مون کي ته لوڏي ڇڏيو. سيٺ ڌنو، ڇا ٿو چوين؟ مٿي ۾ ڪيڙو اٿئي ڇا، جو اهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ ڪلو، مان ڳوٺ جو چڱو آهيان. مواليء سان مٽي مائٽي جي ها مون ڪرائي هئي. جي تون مون کي پنهنجو سمجهين ٿو ته انڪار نه ڪجانء. ڇو ته ٽوني منهنجي دوست منو ڀائيء جو پٽ آ. تون بي فڪر ٿي. پاولي مون کي ڌيء وانگر پياري آ. انڪار نه ڪر. چاچا ڪلو ها ڪر. ان سان تنهنجي عزت به ٿي ويندي ۽ نياڻيء جو گهر به ٺهي پوندو. جيئن توهان سڀني جي مرضي. مون کي قبول آهي. مون کي قبول آ. مون کي قبول آ. مون کي قبول آ. اها لٽڻ جي جاء ناهي. مان آهيان ڌنو ڌوٻي، اهڙي هڻندو مئي ڌوٻي جو ڪنوارو گهر به نظر ڪونه ايندو. ڪير آهين؟ ڇا لاء آهين؟ ڇو آهين؟ صاحب مان آهيان مان سپهي سمر. اڙي ري تون آچر کان اول ڪيئن اچي وئين؟ منهنجو مطلب آهي ته ٻڌائيندو ڪر. صاحب اوهان هتي بيٺا آهيو؟ ها جڏهن بيٺو آهيان ته پوء بيٺو آهيان نه. اڙي سپاهي سومر آچر کان پوء تون به ڇا معذورن جي ڪوٽا ۾ ڀرتي ٿيل آهين ڇا؟ نه صاحب مان ٺيڪ ٺاڪ اوڪي آهيان. منهنجو مطلب توهان هتي موجود آهيو ۽ اڌ ڪلاڪ جي اندر پالي جو نڪاح ٿيڻ وارو آهي. ها يار آچر سومر مون کي ڪلو جو ڏاڍو ڏک آهي پر جيڪڏهن موالي نه مليو نه ته مان پاڻ ئي پاولي سان شادي ڪندس. ڪلوء جي ڪلهن جو بار لاهي پنهنجن هنن نازڪ ڪلهن تي رکندس. सुतरी साहब, कलू जे कुल्हनि वारो बार लही उहो वरी कीअं? खारकिन जो पाचको हेठि लाहे रखियो अथसि, हाणे उन्हनि जे कुल्हनि ते वज़न कोन्हे। अड़े आचर जा पुट सूमर, मां पावलीअ जी ॻाल्हि थो कयां, पावलीअ जी। कलू हेॾी सारी पावली कुल्हनि ते कीअं खणंदो साहब? मुंहिंजो मतिलबु आहे त कलूअ जी धीउ जी शादी थी वञे हा। अधु कलाक खां पोइ पावलीअ जो निकाह। हा, मवाली लभी वियो छा? कमाल आहे, मां हिते वेठो आहियां, मवाली लभी वियो? मवाली जी ख़बर न आहे, लधो जा कोन लधो। अच्छा, ओ हल हलो हल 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 हलो हलो साहब। हिकु त मूंसां ज़ुल्म कयो आहे खदड़नि, ॿियो ज़माने बि मूंसां घटि न आहे कई। पावली, ओ पावली, तूं किथे आहीं? जीअं मां मोतबर थी तोखे बोननि खां बचाइण आयो हुउसि, तूं बि जेम्स बॉन्ड जी धीउ थी अचे मूंखे हितां छॾा, न त मां हिन वण में ॿधल ई हूंदोसांइ। जीअं वण सुकी वेंदो, मां बि सुकी पाठो थी वेंदोसांइ। खदड़नि जी दुश्मनीअ खां दुनिया जे हर इंसान खे बचाइजांइ। सिंधीअ में त मूं ॿुधो आहे त कख सां बि दुश्मनी चङी न आहे, पर मां हरू भरू खदड़नि सां दुश्मनी कई, हाणे पियो भोॻियां। ऐं हिकु जवान जो पुटु मूंखे हिन क़ैद मां आज़ाद कराए त मां वञी पंहिंजी पाउलीअ सां मिलां। मारे पेन हिकिड़ियूं टंगूं ॿधियूं त हथ छॾियो आहे न, हथ बि ॿधा अथनि, टंगूं बि, हाणे आंठो मां पाण खे छॾाईंदुसि। आहे को जेको मूंखे छोड़े त मां वञा, मुंहिंजी शादी आहे, हा मरी आहे, ज़ुल्म करे छॾियो। अरे राति थींदी त पोइ गिदड़ मूंखे हरू भरू खाई वेंदा। अदी न रो न रो, मेकअप ख़राब थी वेंदई। हा, पोइ आईनो त ॾेखार। न न, मेकअप सही आहे, तूं सभिनीनि खां मोकिलाए वठि, डायरेक्टर खे ॿियो बि सीन करिणो आहे। अम्मा ही छो थो रोए? ही मुंहिंजी आहे, हिन सां कहिड़ो मसइलो आहे? अदी पावली, एतिरो छो थी रोई? तुंहिंजी रुख़सती थी आहे, वाइंड अप न आहे थियो। अदी एतिरो न रो, तुंहिंजो मेकअप लही वियो त घोट तुंहिंजी किनी शिकल ॾिसी फिरी वेंदई। अदी हाणे कोन फिरंदो, जो निकाह जो थी वियो आहे। कराची पहुची फोन ज़रूर कजई। हा हा, फोन कंदी, जल्दी कयो जल्दी कयो, मोकिलाए। चङो बड़ चङो चङो चङो, अला भाग फला कंदी, हाणे वञ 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 वञ। मुंहिंजी ससु घोट खे वठी आ। हलो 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 हलो, अचो अचो बाबा, अचो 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 बाबा। मश्किरन जो मश्किरन जो ॻोठ अथई, मश्किरन जो मश्किरन जो ॻोठ अथई, मश्किरन जो मश्किरन जो ॻोठ अथई, मश्किरन जो मश्किरन जो ॻोठ अथई। धड़को करे थी, टुटी छो न थी। लॻे थो वॾो वक़्तु गुज़री वियो आहे। कुंवारे त केतिरो इंतज़ार कंदा घोट जो, घोट लभे कोन, कुंवार वेठी हुजे त चवंदा दिलो पाणीअ वारे उथारे छॾियूंसि, या वरी कंहिं ॿिए खे ॾेई छॾियूं, अलाए छा। एतिरी देरि थी वई आहे, हाणे छा थींदो? इन खां मां ॿधल सही आहियां, न छुड़ा त सही आहे, भली मां हिते मरी वञा, भली जंग जा जानवर मूंखे खाई वञनि। ओ जानवरो, अचो मूंखे खाओ, मूंखे अहिड़ा चक हणो, मां पाण ई तव्हां दाऊं करे गुज़ारियां। अहिड़ी क़िस्मत, मरी वियासीं असां पीउ पुटनि जी क़िस्मत में शादीअ जी लकीर ई कान्हे। छॾा जी पेरनि मां छॾियो, कहिड़ो इन हथ कढ, ॿुधी कोन थो मारे। हली खॾ में रन बि वई, अबा रिली बि कयो वई, रिली त उहा ई घर में पई आहे, पर मवालीअ खे बि कयो वई। मरी हालत आहे दादा। बाबा मुंहिंजा प्यारा बच्चा मवाली, अबा آء ابا، ابا، بچا، بچا، ڪجهه صبر ڪر ابا، صبر ڪر ابا. ڪهڙو صبر ڪيان بابا، منهنجي پاولي الائي ڪير کڻي ويو ابا. اڙي ابا، تنهنجي پاولي ٽونڊي کڻي ويو، اهو ٽونڊي کڻي ويو. ها، ٽونڊي کڻي ويو ابا؟ معنيٰ مشڪرن جي ڳوٺ مان پاوليء جو وائنڊ اپ ٿي ويو ابا. هاڻي پاولي مشڪرن جي ڳوٺ ۾ نه هوندي، ڪراچي رهندي.